بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو، بیلیو، تے مترو، بسم اللہ کراں۔ لالا فاروق حاضر خدمت اور سارے بھین بھراواں، سنگیاں، ساتھیاں کی پروگرام مٹھیاں گلاں چ سلام عرض کرنے آں۔ دوستاں نے گل کرنے جلاں کہ اس چ کوئی شک نہیں ہے، تساں تکیا ہوسی کہ بے شمار لوک نے جڑے جس وقت باہر معاشرے چ اساں نکلنے آں، یا کدرے گھر بیٹھ کے بیٹھے ہواں، یا کدرے ہوٹل پر بیٹھے ہواں، یا کسے ہٹی پر بیٹھے ہواں، تے بالکل دوست احباب آپس چ گل کرنے نے، آخنے وی گل سن، تو کہ ساریاں تو عزیز ترین کیڑی چیز ہے یا کیڑا رشتہ ہے؟ دوستو، تساں تکیا ہوسی کہ بے شمار دوست اپنے والدین نا ناں کنی کننے۔ بے شمار دوست ہن جڑے او اپنے اساتذہ نا ناں کنی کننے، آخنے جی کہ فلانا ماسٹر بڑا چنگا سی، او اساں کی بڑا عزیز ہے۔ اچھا جی، کوئی بندہ اپنے دوستاں احباباں نا ناں کنی کننا کہ ماڑے فلانے دوست جڑے نا، او بڑے چنگے ن تے اس طرح۔ یعنی کہ ہر ایک بندہ جڑا او اپنی اپنی ذہنی بساط نے مطابق جواب دے چھوڑنا۔ اس وچ کوئی شک نہیں ہے کہ سارے رشتے اپنی اپنی جگہ پر، سچی گل ہے، کدے تکیا جائے تے بڑے عزیز رشتے ہونے ن۔ لیکن تھوڑا سا اگر اس گلے کی تھوڑا غور کیتا جائے تے یقین منی کنو کہ رشتے سارے اپنی اپنی جگہ بالکل چنگے ن، اس وچ کوئی شک نہیں ہے۔ لیکن آخنے جی کہ بھئی کافی سارے بزرگوں کو تساں سنیا ہوسی، کافی سارے بندیاں کو سنیا ہوسی کہ جان ہے تے جہان ہے وے۔ بالکل جناب، تساں نی اگر صحت ہے تے یقین کری کنو کہ سارے رشتے تساں نے قریب ترین رشتے نے۔ لیکن انسان کیا کرنا کہ باقی چیزاں نا دسنا رہنا کہ مکی فلانا بڑا عزیز ہے، فلانا بڑا عزیز ہے۔ اچھا، کدے اے نہیں سپایا کہ ماڑی اپنی صحت ہے جڑی، اے مکی بڑی عزیز ہے۔ اچھا، اس صحت نے نال دشمنی کرنے واسطے او ہمہ وقت تیار رہنا وے۔ اس صحت کی بگاڑنے واسطے ہمیشہ او تیار رہنا وے اور اس نے نال پیار کوئی نہیں کرنا۔ اور پھر سچی گل ہے کہ جس وقت کوئی آخنے بھئی سر پئی جائے نا، تے پتہ ادوں ہی لگنا وے، ادوں تساں نے قریب ترین رشتیاں نا جڑا ناں لینے ہو نا، یقین کری کنو کہ او رشتے وی، سچی گل ہے کہ اس حالت چ تساں کی بوجھ محسوس کرن لگی پیسن۔ بالکل جناب، اس وچ کوئی شک نہیں ہے، کوشش تے کریا کرو کہ جان ہے تے جہان ہے۔ اس جانی کی خوبصورت خوبصورت سوچاں دیا کرو، خوبصورت خوبصورت خوراکاں دیا کرو، خوبصورت طریقے نال اس کی رکھیا کرو، تاکہ سلسلہ یہ ہے کہ تساں کی دیر پا تساں ہوئی جاؤ۔ ایویں تے کدے تکیا جائے تے اس دنیا چوں ہر ایک بندے نے جانا ہے، جانا ضرور ہے، بالکل ٹھیک ہے، لیکن پھر بھی اس کی احتیاط نال سنبھالنا جڑا ہے اس صحت کی، یہ بڑا ضروری ہے۔ اور وہ ذمہ داری کس نی ہے؟ باقیاں نی نہیں جناب، وہ تساں نی اپنی ذمہ داری ہے۔ لو جی، اللہ پاک خیر کرے۔ لالے فاروق دیو اجازتاں، جینے رہیا، پھر پروگرام مٹھیاں گلاں لے کے حاضر ہوساں۔ اس ویلے توڑی اللہ سوہنے نے حوالے۔